السلام علیکم شرمند چاروکاں، ہر کجا سلامت باتے، ہچ غم و سکی و پریشانی مگنداتے۔ مئے چونا ہر وہد ءَ جہد و کوشش ہمیش انت کہ ما کہ ہستیں وتی بلوچی زبان ءِ ہما کہ ہستیں گشندہاں یا کہ ازمکاراں یا کہ ادیباں ما بیارن و شمارا پیش بداراں۔ مرچی کہ ہستیں مئے دیوان ءِ توکا مئے کہ ہستیں نامداریں ازمکارے مئے کشا نشتہ رحیم بخش کریم ایں و اے کشا نشتہ کریم کرنٹ ایں۔ مرچی ما کریم کرنٹ ءِ زند ءِ بابت ءَ شمارا کہ ہستیں سرپدی دیاں و کریم کرنٹ مئے کہ ہستیں دیوان ءَ نشتہ، ما آرا جست و پرس کنیں تانکہ شما ہم بچارے اوں کہ کریم کرنٹ ءِ زند ءِ بابت ءَ کریم کرنٹ چی گوشی، شما ہم دلگوش کنے۔ کریم کرنٹ، ترا وتی مراگش ءِ توکا وش اتک گوشیں۔ وشنام باتے رحمت غلام۔ کریم کرنٹ، درساں چہ ساری تو وتی پجار ءَ مئے چاروکاں دیما وت بکن کہ تو کئے ئے و کجا نشتگ ئے تاکہ چاروک بزاناں۔ منی نام کریم جان ہے۔ اچھا۔ ہاں، اور باقی منا گوشاں کرنٹ۔ کرنٹ گوشاں، اچھا۔ ہاؤ۔ تو نشتگ ئے کجا؟ من نشتگوں مینازا۔ میناز بلیدہ۔ بلیدہ۔ اچھا۔ تو وتی وانگ و زانگ ءِ بابت ءَ مئے چاروکاں بگوش، تو چچو ونتا؟ ما ہچ نہ ونتا۔ اچھا۔ ما کم و وانگ ءِ یعنی سرا باز جاہلی کتا۔ اچھا۔ ہاں، سک باز جاہلی کتا۔ اور منا وانگ ءِ ہچ شوق نہ بوتا۔ شوق نہ بوتا وتی وقتا۔ ہچ، ہچ۔ تو ہمے زمانگ ءَ بلکہ آ ٹائم ءَ چو وانگ و زانگ ءِ سسٹم نہ بوتا۔ ہچ نہ بوتا۔ وانگ و زانگ لہتیں نہ آ کہ شتا ونتا۔ ہاں، اچھا۔ باقی آہانی دل پر بوتا ونتا۔ باقی مئے دل پر نہ بوتا، ما نہ ونتا۔ اچھا، ما اچھا۔ اندازہ 3 ءَ تک ءَ 4 ءَ تک ءَ ونتا۔ 3 ءَ 4 ءَ تک ءَ۔ اچھا، ترا چو یات بی کہ تو اے فلمی دنیا کجام سال آتکگے؟ منا چو یاد نہ بی۔ تقریباً۔ یعنی یا دیریں وقتے کمو منا یاد نہ بی، بلے تئی اولی فلم کجام بوتا؟ اولی فلم بوتا، چونی ما باز فلم کشتا، ہاں۔ بلے آ فلم میڈیا ہنیتکگاں۔ اچھا۔ اور مئے اولی فلم کہ میڈیا اتکا گنوک فلم بوتا۔ اچھا، ہمے کہ تقریباً ما شما ہورا کشتا گندے؟ ہاں، ہمے ما شما ہورا کشتا۔ تقریباً ہما 2006 و 2007 ٹیم بیں۔ بلکن کہ ہمے ٹیم بو بیتو۔ اچھا، تو کہ ہستے مئے اے چاروکانا ہمے سرپدی ءَ بدے، اے اولی، یعنی کہ تو اے فلمی دنیا ہا ترا کے آرتا ہو تاکہ تو اے فلم انت کو کار کتا؟ فلمی دنیا ہا منا آرتا رحمت غلام۔ اچھا۔ اور رحمت غلام منا فلمی دنیا آرتا اور منا کاری گتا۔ اچھا، اچھا۔ ما ہمائی بدولتا کار کتا و دیما روگاں و نو دیما شتگوں۔ بزاں اولی مردم، شرمند چاروکاں، کریم کرنٹی اولی مردم من بوتوں کہ ما وتی فلمان تو کار بستا۔ و من ای فلمان چی ابید کہ ہستیں، دگہ یک دو سنگتانی فلمان کاری ہم کتا۔ ما تقریباً 2006 ءَ 7 ءَ ہما ٹائم با فلم ءِ کار شروع کتا، کریم کرنٹ امان مئے گونا گون انگو۔ اچھا، کریم کرنٹ، نوں ما ترا جست کناں کہ بلوچی فلم تو چارے، ترا کجام فلم گیشتر دوست باں بلوچی فلم آں توکا؟ بلوچی فلم من چاری۔ ہاں۔ منا بلوچی فلم درہا دوست باں۔ اچھا۔ ما زیادہ بلوچی فلم چاری۔ اچھا۔ اردو و انگلش اے وڑیں فلم منا ہچ شوق نی۔ سمجھا نہیں۔ ہچ منی سمجھا نہیں۔ اچھا، تو ہمیں بلوچی فلم یعنی کہ چارتگن ترا ہمیں شوق بوتا؟ ہمیں بلوچی فلم چارتگاں منا شوق بوتا اور چونائیا منا فلم ءِ کشگ ءِ سک شوق انو۔ اچھا، اچھا۔ گڑا ایشی کہ ترا گیشتر کجام وڑیں سین کنگ دوست بی؟ بچا لہتیں ہستیں، لہتیں اداکار ہستیں، آ شما سیریسیں چیز کنا۔ بالکل۔ لہتیں شما مزاقیہ چیز کنا مارا دوست بی۔ بالکل۔ ترا کجام وڑیں سین گیشتر دوست بی؟ کجام وڑیں ایکٹنگ؟ منا ایکٹنگ دوست بی، یعنی مزاقیہ ایکٹنگ دوست بی۔ مزاقیہ، ہاں۔ منا سک مزاقیہ دوست بی کہ من گوشی کہ مردم سنگتی بچارنت اور گونڈوی بچارنت تو بکندنت، مشکول بباں۔ انو تئی کہ حالا شما کہ اے فلم جوڑ کنگا، ما شما جوڑ کنگا ہنے، تو کہ بازار چکر ہے، گیشتر کجام وڑیں مردم ترا عزت دیاں؟ گونڈواں، یعنی کہ مردیناں، جنیناں، کماشاں، چونیناں؟ زیادہ، زیادہ درمیان عمر مردماں۔ اچھا۔ اور گونڈو بلے زیادہ اہمیت دیاں۔ اور ما چہ ڈنا درکاں ہاں، ڈنے مردم مارا شرے شرے مردم اہمیت دیاں۔ اچھا، ٹوئیں ٹوئیں مارا مردم اہمیت دیاں۔ ہاں، زبردست۔ اچھا، اے فلمی دنیا تو اتکگے، تاکہ اے فلمی دنیا توکا یعنی کہ تو قدم ایر کتا وتی۔ بالکل۔ ترا اے فلم وغیرہ چی داتا؟ اے فلم وغیرہ ہم منا بازیں خوشی داتا۔ اچھا، بازیں۔ بازیں خوشی داتا اور مردمی منا گندی منی عزت احترام باز کنتے۔ اچھا، اچھا۔ اے یعنی کہ ایک بلائیں چیزے کہ یک مردمے وتی فن ءَ یعنی کہ زندگ داری کہ استیں اے فیلڈ ءِ توکا کہ آ دنیا ءِ کجام کنڈا برو آرا یک بلوچ گندی، آرا عزت داں۔ مرچی کریم کرنٹ ایں، یعنی کہ چاگرد ءِ توکا ساری یک اچ عام مردمے بوتا۔ وہدے کہ فلمی دنیا توکا کارائیں، آ چاہے ایران ءَ برو، چاہے کجام ملک ءَ برو، بلوچی بگندی، آرا شریں ریسپیکٹ داں، شریں اہمیت داں و شریں وڑے آئی عزت کنتیں۔ و نو کریم ما کاں تئی نیمگا، چونا تئی نام کریم ہے نا؟ جی ہو۔ بلے بچا یکے ءَ پتیں نام پر بھی انچو کہ مئے کستیں جوانیں دوست مئے کشا نشتہ رحیم بخش کریم ہے۔ بالکل۔ آئی کماش نام کریم بخش ہے نا؟ بوتا، جی ہو۔ نو تئی کریم کرنٹ۔ بالکل۔ نو اے کرنٹ بابت نو مکشا۔ کرنٹ چون یا ورے؟ اے ما آ ٹیم بھی گاڑی چلائیں تا نوکل۔ مئے وقتا نوکل گاڑی کم بوتا۔ ما پدا تیز شتگیں۔ اچھا۔ آؤ۔ نہ، کرنٹ گار نہ بوتا۔ جی نہ۔ ما شتگاں تیز۔ اودا کہ ما رستگاں تربت توکا نا، مارا انچو ٹیٹا ٹیٹ پاسنجر ملتا۔ ہاں، ما چالاک بوتگاں نا۔ مارا پاسنجر کہ ملتا، ما جلدی در اتکگاں۔ اچھا۔ نو کریم جان بوتا، نو منی نام سبرا کتا کہ کرنٹ، کرنٹ۔ اچھا، اچھا۔ نو کرنٹ مانا ادا مشہوری بوتو۔ اچھا، نو ہمیں ڈرائیوری وجہ چی، یعنی کہ تو اسپیڈ شتا اتکے جلدی بلیدہ پاسنجر چت کو تربت، تربت بلیدہ آتکگاں۔ ہمیں وڑ۔ نو ہمدا مردم تر کرنٹ کرنٹ پر کتا۔ زبردست بھائی، شرم مند چاروکاں، نو کریم کرنٹ، کرنٹ ہمیں واسطہ پرنتے کہ آ اسپیڈ بوتا روگ و آہگا۔ اچھا، کریم جان، نو ما ترا جست کناں، تو کار روزگار چی کنگا ئے؟ من کار روزگار ہچ نہ کنگا ہوں۔ اچھا۔ منا ساریا بوتا یہ دکانی سبزی و پرچونے۔ ہاں۔ یہ دکان کٹت۔ اچھا، دکان کٹت چونیا بر؟ کٹت اشن کہ تو دکان وام، وام اش برتا نا۔ اچھا، وام برتگا، ہاں؟ آؤ۔ یا کہ مشکاں کٹے نا۔ بعد دکان مشکاں کٹے نا۔ مشکاں وام، ہاں۔ مشکاں وارتگو۔ ہاں۔ مشکاں وارتگو، بلے وام اش برتگو۔ اچھا۔ منا چوشیں مالکیتی نہ بوتا۔ ہاں۔ ما کمزوریں مردمے بوتگوں۔ اچھا، منا اچھا۔ پشت پدا دگہ مردمے و نہ بوتا۔ ہاں۔ ما ہمیں بارڈر ءَ کارے کتا، انگو آنگو ٹک ٹکی کتا، ہاں۔ دکان ءَ مان کتا و لاپ وارتا۔ اچھا۔ منا دگہ ہچ کار دندا نیستیں۔ انو تو روزگار، یعنی کہ اچانک ترا بارڈر ءَ گاڑی ماڑی برسی تو تیر کار روزگار انو فی الحال ہمیشہ؟ فی الحال ہمیشہ منا کسی کہ توار پرکاں ہاں۔ کہ بیا گاڑی است بری ہاں۔ بارڈر ءَ منی بری، باقی اچھا۔ منا دگہ ہچ کار روزگار نی۔ شرم مند چاروکاں، کریم کرنٹ بلائیں چونا ڈرائیورے۔ او کسی ڈرائیور کار لازم رابطہ بکنے۔ رابطہ ہی بکنے گوں، آؤ۔ تو جلدی رو، جلدی کے۔ انشاءاللہ۔ اچھا، کرن نو ما کہاں تئی فلم آن نیمگا۔ بلے۔ تئی فلم مردمان چارتگاں، تئی ڈائیلاگ سکا مشہور بوتگاں۔ بالکل۔ تو برے وتی ہمیں فلم ڈائیلاگ چہ یکی چاروکان بجن پیش دار۔ ڈائیلاگ ہم جی بچا یکی گوشی کہ ہاں۔ تئی پیرک بہشت ءَ شتا۔ آؤ، ہاں؟ لشو گوشی، ہاں؟ لشو گوشگا ہے نا؟ ہاں۔ آ، پدا لشو چی گوشی؟ ہاں۔ تئی پیرک ہریا لگتی جتا مرتا۔ ہاں، نو۔ اڑے نیکی مردمی، ہاں۔ چون ہریا لگتی جتا مرتا؟ نو، اے تئی ڈائیلاگ سکا مشہور تو کہ تئی دل درے کہ من پیرک بہشت بہشت آیا۔ ہاں، اے ڈائیلاگ سکا سک مشہور بوتا منی ابھی، ہاں، اے ڈائیلاگ کہ تئی دل درے کہ منی پیرک بہشت آئیں۔ بہشت آئیں۔ ہاں۔ آ پر لشو گوشی کہ تئی پیرکارا ہریا لگتی جتا۔ بلے کیا دیتا؟ آؤ۔ اچھا، نیکیں مردمے بوتا۔ بہشتا شتا۔ بہشتا شتا۔ آؤ۔ بلے نو تو کہ منی بہشتیں پیرک نا۔ آؤ۔ لشو نو ترا، ہاں، لشو نو ہمدا بے وار کا بیتی پیرک کے دی بہشتا ہے نا۔ ہاں، چونا ہے، یعنی کہ بعض مردم ہوتی، مردم وفات بھی اکشی بھئی بہشتیں پلانی وٹ کتا، ہاں۔ نو غذا بکنو پمیشا ہوتی پیرک نام آگی۔ آؤ۔ نو مئے کریم کرنٹ پروگرام ہلاسی ءِ نیمگا روگا ایں۔ منتوار۔ چاروکاں ترا دیتی ازم ءِ بابت ءَ چاروکاں شری ءَ زانت کہ تو کجا نشتگ ئے۔ بالکل۔ اور فلم تو کدی شروع کتا۔ بالکل۔ اور دوم اش کہ گڈ سرا تو مئے اے چاروکانا اشان تو چی پیغام دیگ لوٹے؟ ما اشان پیغام دیگا ہوں تو مئے ایش گونڈیں ہاں۔ شاٹی۔ ہاں۔ ایشی بچارنت، اچھا۔ لائک بکناں۔ لائک بکناں۔ آؤ۔ چینل سبسکرائب بکناں۔ آ، بالکل۔ آؤ۔ بعد میں فلم ہم بچارے۔ شرمند چاروکاں، کریم کرنٹ گوشگ ہمشن کہ شما مئے ویڈیو چارگائے، مئے ویڈیو دیما شنگ بکنے اور سبسکرائب بکنے مئے چینل۔ مئے کسے ہرچ ویڈیو کہاں ویڈیو ہم بچارے، مئے فلم ہم بچارے۔ مرچی کہ ہستیں موسم باز جوانا، مئے کورا آپ ہوں آرتگا۔ ما کہ ہستیں رحیم بخش کریم ما اتکے دا مرچی دیوانے کو مئے دلا کہ ما کریم کرنٹی کہ ہستیں زند ءُ ازم ءِ بابت ءَ شمارا پیش بداریں و شما تانکہ کریم کرنٹی ازم ءُ زند ءِ بابت ءَ سرپد ببے۔ ہر کجا ءَ سلامت باتے۔